نبوت تو قربانیاں جان دیاں ہوویں ناموس رسالت تو جوانیاں لٹ دیاں ہوویں عزت مصطفیٰ تو جوانیاں لٹ دیاں ہوویں اسلام دی آبرو تو جانا دا نظرانہ ہوویں ملت دی آبرو تو جانا دا نظرانہ ہوویں رب دی قسم پوچھ بارڈر تے حفاظت کرن والی اس غیرت مند ماں دے پتر فوجی نو پوچھ لے اس غیرت مند ملک دے جناب قوم دے سربراہ نو پوچھ لے جڑا فوجی دی صورت وچ ڈیوٹیاں پہ دیندا ہے اس چوکیدار نو پوچھ لے اوے پاک آرمی تے پھونکن والی ہو آرمی دے خلاف ہرزہ شرائی کرن والی ہو جان دی یہ دنیا جدو ملک دے حاکم کرپٹ تے غلیظ گھٹیا بدماشوں دے نے اللہ جرنیل غیرت مند عطا فرما دیندا ہے رب دی قسم اے ملک لٹن والے بدماش اے ملک دا سرمایا منتقل کرن والے کمینے اپنے بچے باہر پڑھاون والے درندے اپنے نزلہ زکام بخار دیاں دوائیاں بارو لمن والے بے غیرت اور باہر دے ملکاں دے اکامے جیباں وچ پاون والے کتے باہر دے ملکاں دیاں نوکریاں کرن والے بے غیرت بے ضمیر جاہل درندے بدتینت حکمراناں نو کون پچھے تساں سارا کچھ قوم دا سکون تے سرمایا پیسہ لٹ کے باہر لے گئے تے دسو تے صحیح ستی ہوئی قوم دی حفاظت کرن والا کون ہے تساں بے غیرت حکمراناں نے موتی دی ماں نو ساڑیاں بھیجیاں اس گائے دا پیشاب پیمن والے کتے نے چھڈیاں فوجیاں دیاں لاشاں بھیجیاں وقت دے نا پاک حکمراناں نے انہاں دی ماں نو انباں دیاں بیٹیاں بھیجیاں انہاں ساڈی فوجیاں دیاں لاشاں بھیجیاں انہاں کمینے اپنیاں بچیاں دی شادی تے موتی نو سدیا انہاں ساڈے فوجیاں دیاں لاشاں بھیجیاں رب دی قسم اے میں تے اس بات دا اعلان کرنا اور سارے پارلیمنٹ وچ بیٹھے ایم این اے ایم پی اے گونگے پیراں تے بے غیرت مولویاں تے سارے سمیت میں اس پاک فوج دے اس نوجوان دی اس بوٹ دے لگن والی گندی مٹی تو وار کے سٹ دیاں جڑا ستی ہوئی قوم دا دلیل رسوا ہو رہی ہے دسو برما دیاں بیٹیاں چیخو پکار رہی ہیں کہ نہیں بولو برما دیاں دھیاں دی آواز نال آسمان دا کلیجا پھٹیا کہ نہیں ہولی بولو برما دیاں معصوم بچیاں دی آواز نال زمین دا سینہ پھٹیا آسمان دا کلیجا پھٹیا برما دیاں بیٹیاں بے آبرو ہوئیاں برما دیاں دھیاں دیاں عزتاں لٹیاں برما دیاں بھیڑاں دیاں روندیاں روندیاں آنسو خشک ہو گئے رب دی عزت دی قسم ہے میں اخبار وچ پڑھیا آندے نے حکمت اپنی جناب چھوٹی جی پوٹلی وچ ہڈیاں بن کے بیٹھی ہے اونوں کسے پوچھیا ماں جی ایک کی لے کے بیٹھی ہے آدھی ہے میرے گھر نو ظالمہ اگلا ہی ہے میرے پتر بچے جل گئے نے اے اپنے بچیاں دیا ہڈیاں لے کے بیٹھیاں اماں روندی کیوں نے آدھی ہے رو رو کے اکھاں دے آنسو خشک ہو گئے نے ہن تے میں موت دی واری دی انتظار پہ کرنیاں کدو سانساں دی ڈوری بھکھی اور بھکھی رکھی اور جناب والا پت جناب پانی کوئی نہیں روٹی کوئی نہیں میں بھکھی بھی ہاں پیاسی بھی ہاں میری سانساں دیاں ڈوریاں کٹن والیاں نے آکھے بیٹھی کی لے کے آکھے پتراں دیاں ہڈیاں لے کے بیٹھیاں تے میں کراں گا کی جدو میں بارگاہ گئے محمدی وچ جاواں گی میں سیدہ زہرا نو آکھاں گی تیرے پتراں دا تے جوڑ کوئی نہیں سی اکبر دی جوانی دا تے مل کوئی نہیں سی اصغر دی معصومیت دا مل کوئی نہیں سی جناب عباس جے گل دا مل کوئی نہیں سی جناب اونو محمد جیاں کلیاں دا مل کوئی نہیں سی بی بی میں بھی تیرے پتراں دی عظمتاں تے رفاتاں تے غلامی تو اپنے بچے تیرے بابے دے دین تو قربان کر کے آ گئی آ قسم اے رب سوئے نہ لٹیا کہ نہیں ملک نو حکمراں نہ لٹیا کہ نہیں توجہ ہے کہ نہیں جڑا حکمراں دی دل وچ محبت رکھ کے بیٹھے اللہ نو ذلیل اور رسوا کر جڑا ملک دے زانی شرابی بدکار ٹکیٹاں نال پیار کرن والا ہے اللہ اونوں قدم قدم تے ذلت دے جڑا محمد عربی دی عزت ناموس تو کٹ مرن والا ہے اونوں حسین ابن علی دا خیمہ نصیب فرما میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلام ہوئے ملک کی دے ہاتھ وچ دینا چاہندے ہو درندیاں تے وحشیاں بدماشاں کمینیاں دے ہاتھ اندر جنہاں نوں دھی بہن دی پہچان نہیں جنہاں نوں اس قوم دی غریب بیٹی دا احساس نہیں کدوں دا دل دھڑکے گا
ترہ سال دی فیڈر پیمن والی بچی درندگی دا شکار ہوئے فقط دا بدماش حاکم کیمرہ لے کے اپنی پوری پوزیشن نہ لا کے اس خاندان دی عزت دی ملیا میٹ کر دے درندہ دسو تے صحیح جنا جناب علاقیاں دیا سڑکاں ٹوٹیاں ہوئے جنا دے سکولاں دے بینچ نہ ہوئے جنا دے ہاسپٹل دے ادارے اندر جناب دوائیاں میڈیسن نہ ہوئے جتھے ڈاکٹراں نو روز نیندر پیندی ہوئے جتھے انجینئر روز ہڑتالاں کردے ہوئے جتھے نرساں جیاں ਸਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਮਾਵਾਂ ਬੇਟੀਆਂ ਆਪਣੇ ਹਕੂਕ ਲਈ ਰੋਜ਼ ਜਲੂਸ ਕੱਢਦੀਆਂ ਹੋਵਨ ਜਿੱਥੇ ਟੀਚਰ ਹੜਤਾਲਾਂ ਕਰਦੇ ਹੋਵਨ ਹਰ ਬੰਦਾ ਹੱਕ ਮੰਗੇ ਤੇ ਬਦਮਾਸ਼ ਹਾਕਮ ਕਦੇ ਕਾਨੂੰਨ ਨਾਲ ਖਿਲਵਾੜਾ ਕਰੇ ਕਦੇ ਕਮੀਨਾ ਹਾਕਮ ਆਇਨ ਨੂੰ ਬਦਲਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਕਦੇ ਬਦਕਾਰ ਹਾਕਮ ਆਪਣੇ ਇਸ਼ਾਰਿਆਂ ਤੇ ਕਾਨੂੰਨ ਤੇ ਆਇਨ ਬਦਲੇ ਅਸਾਂ ਨੇ ਦਰਿੰਦੇ ਹੋ ਤੁਹਾਡੀ ਸਾਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਹੈ ਸਾਨੂੰ ਇਸ ਮੁਲਕ ਦੀ ਤਹਾਫ਼ੁਜ਼ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਔਰ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਹੈ ਆਲਮ ਕੁਫਰ ਪੂਰਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਮੁਸਤਰਬ ਤਾਂ ਹੈ ਕਿਉਂਕਿ ਤੇਰੀ ਪਾਕ ਆਰਮੀ ਦਾ ਨੌਜਵਾਨ ਔਰ ਇਸ ਨੂੰ ਮਾਂ ਨੇ ਲੋਰੀ ਦੇ ਕੇ ਖਲਿਆ ਬਾਰਡਰ ਤੇ ਵੇ ਇਹ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਜਾਮੇ ਸ਼ਹਾਦਤ ਨੋਸ਼ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਫੌਜੀ ਦੀ ਮਾਂ ਕਦੇ ਰੋਂਦੀ ਨਹੀਂ ਹੈ ਉਹਦੀ ਵਰਦੀ ਤੇ ਟੋਪੀ ਨੂੰ ਚੁੰਮ ਕੇ ਆਂਦੀ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਦੂਜਾ ਪੁੱਤਰ ਵੀ ਮੁਲਕ ਲਈ ਪਾਲੇ ਆਏ ਬੱਚਾ ਕੀ ਹੈ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦੇ ਫੌਜੀ ਦੀ ਮਾਂ ਰੋਂਦੀ ਹੈ ਉਹ ਜਨਾਬ ਮੋਦੀ ਨੂੰ ਲਾਨਤ ਕਰਦੀ ਹੈ ਹਕੂਮਤ ਨੂੰ ਲਾਨਤ ਕਰਦੀ ਹੈ ਤੇਰੇ ਮੁਲਕ ਦੇ ਫੌਜੀ ਦੀ ਮਾਂ ਵਰਦੀਆਂ ਚੁੰਮ ਕੇ ਟੋਪੀਆਂ ਚੁੰਮ ਕੇ ਉਹਦੇ ਸਟਾਰ ਚੁੰਮ ਕੇ ਦੂਜਾ ਪੁੱਤਰ ਰਵਾਨਾ ਕਰਦੀ ਹੈ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਆਂਦੀ ਹੈ ਕਿਉਂਕਿ ਮੇਰੀ ਨਜ਼ਰ ਮਾਲ ਤੇ ਨਹੀਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਆਹਲ ਤੇ ਸਾਊਦੀਆਂ ਨਹੀਂ ਬਚਾਇਆ ਦੀਨ ਇਸਲਾਮ ਰਿਆਲੀਆਂ ਨਹੀਂ ਬਚਾਇਆ ਇਹਨੂੰ ਬਚਾਉਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਬੋਲੋ ਉੱਚੀ ਬੋਲੋ ਫਿਰ ਬੋਲੋ ਕਿਆ ਤੁਸੀਂ ਇਸ ਬਾਤ ਤੋਂ ਵਾਕਿਫ ਹੋ ਕੇ ਨਹੀਂ ਬਰਮਾ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਚੀਖ ਰਹੀਆਂ ਕਿ ਨਹੀਂ ਬੋਲੋ ਫਲਸਤੀਨ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੇ ਟੈਂਕ ਚੜਾਏ ਗਏ ਕਿ ਨਹੀਂ ਕਸ਼ਮੀਰ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਦੀ ਚੀਖੋ ਪੁਕਾਰ ਨਾਲ ਆਸਮਾਨ ਦਾ ਕਲੇਜਾ ਫਟਿਆ ਕਿ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਕਿਆ ਤੁਸੀਂ ਅਗਾਹ ਨਹੀਂ ਹੋ 20 ਕਿਲੋ ਦੀ ਤਲਵਾਰ ਚਾ ਕੇ ਤੇ ਬਲਕਿ 20 ਕਿਲੋ ਦੀ ਤਲਵਾਰ ਯਹੂਦੀਆਂ ਦੀ ਔਲਾਦ ਨੂੰ ਟਰੰਪ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਕਾਤਿਲ ਨੂੰ ਅਮਰੀਕਾ ਦੇ ਸਰਬਰਾਹ ਨੂੰ ਦੇ ਕੇ ਨਾਲ ਨੱਚਿਆ ਕੌਣ ਹੈ ਬੋਲੋ ਨੌਜਵਾਨ ਬੱਚੋ ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਨਾਲ ਤਾਲੁਕ ਰੱਖਣ ਵਾਲੇ ਹੋ ਤੁਸੀਂ ਦੱਸੋ 20 ਕਿਲੋ ਸੋਨੇ ਦੀ ਤਲਵਾਰ ਦੇ ਕੇ ਟਰੰਪ ਨਾਲ ਕੌਣ ਨੱਚਿਆ ਸਾਊਦੀਆ ਦਾ ਬਦਮਾਸ਼ ਨੱਚਿਆ ਕਿ ਨਹੀਂ ਬੋਲੋ 125 ਮੀਟਰ ਦੀ ਕਸ਼ਤੀ ਸੋਨੇ ਦੀ ਉਹਨੂੰ ਗਿਫਟ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਬੋਲੋ ਉਹਦੇ ਨਾਲ ਮੁਆਹਦਾ 110 ਅਰਬ ਡਾਲਰ ਦਾ ਮੁਆਹਦਾ ਕੀਤਾ ਉਹਨੇ 38 ਅਰਬ ਡਾਲਰ ਉਹਦੇ ਮੁਆਹਦੇ ਵਿੱਚ ਉਹਨੇ ਆ ਕੇ ਇਸਰਾਇਲ ਨੂੰ ਡੋਨੇਸ਼ਨ ਦਿੱਤੀ ਜਿੱਥੇ ਬੇਟੀਆਂ ਚੀਖ ਰਹੀਆਂ ਧੀਆਂ ਚਿੱਲਾ ਰਹੀਆਂ ਨੇ ਭੈਣਾਂ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਰੋ ਰੋ ਕੇ ਖੁਸ਼ਕ ਹੋ ਚੁੱਕੀਆਂ ਨੇ ਦੁਨੀਆ ਜਾਣਦੀ ਹੈ ਸ਼ਾਮ ਦੀ ਕਤਲੋਕਾਰ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਅਮਰੀਕਾ ਮਿਸਰ ਦੀ ਖਾਨਾ ਜੰਗੀ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਅਮਰੀਕਾ ਅਫਗਾਨਿਸਤਾਨ 'ਚ ਕਤਲੋਕਾਰ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਅਮਰੀਕਾ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਉਜਾੜਨ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਅਮਰੀਕਾ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕਤਬੇ ਗੱਲ 'ਚ ਪਾ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਕਹਿ ਰਹੀਆਂ ਨੇ ਨਬੀ ਦੀ ਉਮਤ ਨੂੰ ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚੋਂ ਖੁਸ਼ੀ ਇੰਜ ਮਰ ਚੁੱਕੀ ਹੈ ਜਿਵੇਂ ਨਬੀ ਦੀ ਉਮਤ ਦੇ ਲੋਕਾਂ ਦੀ ਗੈਰਤ ਮਰ ਚੁੱਕੀ ਹੈ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਸਾਊਦੀਆ ਦਾ ਬਦਮਾਸ਼ ਹਾਕਮ ਟਰੰਪ ਨਾਲ ਨੱਚਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਜਨਾਬ 20 ਕਰੋੜ ਡਾਲਰ ਦੇ ਤਹਾਇਫ ਦਿੰਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਬੇਟੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਤੇ ਕੰਨ ਕੌਣ ਲਾਵੇਗਾ ਫਲਸਤੀਨ ਦੀ ਧੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਤੇ ਕੰਨ ਕੌਣ ਲਾਵੇਗਾ ਬਰਮਾ ਦੀ ਬੇਟੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਤੇ ਕੰਨ ਕੌਣ ਲਾਵੇਗਾ ਮਾਯੂਸਾਂ ਜਾਣਦੇ ਹੋ ਅਮਰੀਕਾ ਸਾਊਦੀਆ ਕੋਲ ਨਹੀਂ ਡਰਦਾ ਸਾਊਦ ਕੋਲ ਨਹੀਂ ਡਰਦਾ ਅਮਰੀਕਾ ਇਮਰਾਨ ਕੋਲ ਨਹੀਂ ਡਰਦਾ ਸਰਦਾਰੀ ਕੋਲ ਨਹੀਂ ਡਰਦਾ ਅਮਰੀਕਾ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਕੋਲ ਨਹੀਂ ਡਰਦਾ ਮੌਲਵੀ ਡੀਜ਼ਲ ਤੋਂ ਨਹੀਂ ਡਰਦਾ ਡਰਦਾ ਜ਼ਰੂਰ ਹੈ ਉਹ ਡਰਦਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੈ ਡਰਦਾ ਦਰੂਦੀਆਂ ਕੋਲ ਹੈ ਡਰਦਾ ਸੁੰਨੀਆਂ ਕੋਲ ਹੈ ਡਰਦਾ ਪੀਰਾਂ ਕੋਲ ਹੈ ਡਰਦਾ ਦਰਵੇਸ਼ਾਂ ਕੋਲ ਹੈ ਡਰਦਾ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਕੋਲ ਹੈ ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੈ
کچھ سجدیاں تے رکوعاں تے زور دیون والے وہ جے لوگ نے جنہاں دے بستریاں وچوں فرود ملدا ہے لیکن جدوں غازی ممتاز نکلدا ہے انہاں چوں نکلدا ہے جدوں غازی عامر نکلدا ہے انہاں چوں نکلدا ہے جدوں غازی علم الدین نکلدا ہے اسے مجمع چوں نکل کے او نعرہ لا اس معاشرے اندر اگر چودھری احسان اقبال نو نواز شریف نال عشق ہو سکدا ہے خواجہ آصف نو نواز شریف نال عشق ہو سکدا ہے اگر سعد رفیق نو نواز شریف نال عشق ہو سکدا ہے اگر سینیٹر طلحہ نو مولوی ڈیزل نال عشق ہو سکدا ہے اگر جناب والا کے پی کے دے وزیر اعلی نو عمران خان نال عشق ہو سکدا ہے تے پھر او ماما اجڑیاں نہیں او جنہاں دے بچیاں نو اج وی نبی نال عشق ہے تے نارا پہلا احسان اقبال او سالما تیری بھی مجبوری ہے او خواجہ آصف بدماشا تیری بھی مجبوری ہے سعد رفیق کمینے آ تیری بھی مجبوری ہے میری بھی مجبوری ہے لالچ تینوں بھی ہے لالچ مینوں بھی ہے تینوں وزارت تے ناز ہے تینوں محمد دی غلامی تے ناز ہے تینوں نواز شریف نال عشق ہے تینوں حسنین دے نانے نال عشق ہے تینوں وزارت تے او سالما تیری نظر مال تے دے میری نظر آمنہ دے اللہ او نبی دے غلامو حکمرانی تا یزید وی کر لیا او دے حق جو بھی مولوی بول رہے سن آج بھی ڈیزل جیاں بدبودار چیزاں حکومت نال نے او دو بھی مولوی نال سن لیکن قسم رب دی حسین نال جڑا او سے ویلے ادارہ ارادہ کر کے ٹری آئے پھر حسین ابن علی نے بھی انو اج نوازے کہ دنیا ہرنو قیامت تک سلام کرے گی دنیا جان دیئے اسا ایو کو جا کھنے آ ایسا نکبال ہوئے یا خاجہ جناب آصف سعد رفیق ورگے بے حیاء ہوئے آسانے او پاگلو چند دنہ دی حکومت جے او ککھنی دے رہنا لانتا اجتماعی پینیاں جے آو ہور پڑھ کے آجوی آکھو محمد عربی دے کافلے نال مل جاو جیڑا ختم نبوت جنے بغیر تی کی تی جے انو ناک اوٹ کرو او پیرو فقیرو درویشو ایم این اے او ایم پی اے او ایم پی اے اسمبلیاں بچ بیٹھن والے پاگلو غیرت و کمینے ہو اگر ختم نبوت دا ڈاکو تسانہ دسیا تے قوم دے گربان نو پکڑے گی ضرور اگر ختم نبوت دے دشمن دا تسانہ دسیا اے قوم دا تعاقب ضرور کرے گی لیکن اسانیا نصیب اپنا اپنا ہے موت تے آنی ہے پر جڑی نبی دے نا تے آوے اس موت چوی چسے سام رب دی میں نو کئی بدماشاں ترندیاں وزیراں مشیراں فونا تے تھرڈ بھی کیتا انہاں دے پالتو کتیاں راستے بھی روکے انہاں نے کنا بھی تانیاں انہاں نے مارن دیاں دھمکیاں بھی دتیاں لیکن او کمینے ہو او خادم حسین تو اڑے کولو ڈردا نہیں میں آکھیا میں اج وی مرنا تے کل وی مرنا میں آکھا جے تواڈے کولو جتنیاں گولیاں نے میرے سینے وچ اتار دیو ٹھنڈا کر دے کیونکہ فقیر تو لے کے تساں سارے روشن ضمیر لوگاں تک آؤ عہد کریے نبی دی عزت تے ناموس دے اُتے حملہ کرن لئی کفر تل چکے انہاں دے گماشتے حکمرانی دے نشے وچ مست ہو کے او مچھاں والے باندر تے کلین شیو چوہے او نبی دے ناموس تے حملہ کرن لئی آئین نو کتر رہنے آئین نو کتر رہنے اینا کلین شیو چوہیاں تو مچھاں لے باندراں تو آئین بھی بچانا ہے پاکستان بھی بچانا ہے اس بزم وچ وعدہ کرو ہاتھ چا کے میرے نال لاسانی لےو اللہ تو انو سلامت رکھے تو اڈا خوبصورت ریزلٹ پورے ملک وچ آل سنت دی نمائندگی کر دے جڑے بندے دا ہاتھ پتر اچھا ہوئے او دا فوٹو جیدہ تلے ہوئے او دا مودی نال لانے یا مودی دے مسیر نال لانے ہاتھ چاہ کے وعدہ کرو اج تو انشاءاللہ حضور دی عزت آبرو دے پہرا دے مندہ حق ادا کران گے وعدہ کرو حضور دے دشمنہ نال تعلق نہیں رکھان گے وعدہ کرو نبی دی عزت تے آبرو تو کٹ مرن دا جذبہ لے کے میدان اچ ہمیشہ سرگرم عمل رمانگے اس بزم اچ وعدہ کرو محبت نال اور میرے نال بول کے آکھنا ہے عقیدہ ختم نبوت دے دشمن تے لانات
ختم نبوت دے دشمن تے لعنت، عقیدہ ختم نبوت دے دشمن تے لعنت، پاکستان دے دشمن تے لعنت، آئین پاکستان دے دشمن تے لعنت، مولا علی دے دشمن تے لعنت، مصطفیٰ دے دشمن تے لعنت، اولیاء تے صحابہ دے دشمن تے لعنت، پاکستان دے دشمن تے لعنت، پاک آرمی دے دشمن تے لعنت، پاک آرمی دے دشمن تے لعنت، افواج پاکستان دے دشمن تے لعنت، جزاکم اللہ. اے ہن مووی گئی ہے تہاڈی بان جنہ تلے آئی کیمرہ ایڈا ظالم ہے اونے رعایت نہیں دینی تے اے لاسانی والے منڈیاں وی نیٹ تے چاڑن تو نہیں ہٹنا. ہن تہاڈے فوٹو آ جانے نے اے ویکھو نواز شریف ویکھ کے خوش ہوندا ہے یا محمد پاک دے دین دا سپاہی ویکھ کے خوش ہوندا ہے.